بلوچستان ءِ شہر تربت یک اصول پرست ءُ بلوچ راج دوستیں ہستی ءَ چہ زبہر بوت۔ نیشنل پارٹی ءِ نامداریں راہشون ءُ میونسپل کارپوریشن تربت ءِ گوستگیں میئر قاضی غلام رسول بلوچ رمضان ءِ گڈی جمعہ ءَ نادراہی ءُ کرونا وائرس ءِ سبب ءَ آ بیران بوتگ۔ کیچ ءَ ہوار مکران ءِ بازیں دمگ ءَ چہ مزنیں کچے ءَ مردم جنازہ ءَ ساڑی اتاں۔ قاضی غلام رسول بلوچ وتی جوانی ءَ بگر داں گڈی ساہ ءَ بلوچ قوم پرست سیاست ءَ گوں ہمگرنچ بوتگ۔ آئی ءِ کرد ءُ شخصیت ءِ بابت ءَ سیاسی ءُ چاگردی راہشونانی چے مارشت اتنت، دلگوش کنے۔ قاضی صاحب ءَ را کہ استیں من وت وتی سنگتے ءُ انسان ءِ حوالہ یک عظیمیں انسانے ءُ پہ قومی جہد ءِ حوالہ وطن دوستی، قوم دوستی، انسان دوستی آئی ءِ شیوا بوتہ۔ آ یک سیاسی کارکنے بوتہ، آئی ءِ توکا لیڈری ءِ باز صلاحیت بوتہ، بلے ایشیں کہ زند ءُ مرگ کہ استیں، زند ابدی نہ ایں۔ ہر انسانے ءَ را کہ استیں آخر ہمے جاگہ ءَ روگی ایں۔ پہ ما قاضی صاحب ءِ کمی روگ پہ وطن ءَ، پہ راج ءَ، پہ خاص کر نیشنل پارٹی ءَ، کیچ ءِ مخلوق ءَ بلائیں کمی، بلائیں نقصے۔ نقص کہ استیں پورا کنگ، آ وَ خداوند تعالیٰ نقصان ءَ پورا کن واہو، بلے انسان دومی انسان ءِ کمی ءَ پورا کت نہ کن۔ ما ہمے زانیں کہ آ خلا، آ گیپ، آ کمی کہ چہ قاضی صاحب ءِ مارا یلہ دیگ ءَ کہ استیں خالی انت، مارا مخلوق ءَ را کلیں ورکران ءَ اے صلاحیت بدن کہ آ کوشش بکنن کہ آ کمی ءَ را دور بکننت۔ قاضی ہر وقت ءَ یات کہ مارا آ مرچیگیں روچ پہ ما سکیں گرانیں روچ ات، ہمے وڑا کہ گوشگاں کوہے مئے سرا کپتہ۔ مرچیگیں روچ شما چوناہا پہ ما سکیں گرانیں روچے، سکیں پدردیں روچے۔ پرچہ کہ قاضی کہ است انت، نہ صرف نیشنل پارٹی ءِ واسطہ بلکہ اوورآل بلوچ نیشن ءِ واسطہ، بلوچ قوم ءِ واسطہ یک باز امپورٹنٹ فگرے بوتا۔ آئی ءَ در کسانی، اسٹوڈنٹ لائف ءِ زمانگ ءَ وتی کہ است انت قوم، مخلوق، عوام، وطن دوستی، قوم پرستی، جمہوریت نوازی، لبرلزم، اے چیزانی واسطہ آئی ءَ وتی تا دم مرگ آئی ءَ وتی کہ است انت اسٹرگل جاری داشت۔ اور قاضی صاحب ءِ کہ است انت مرگ کہ است انت، اسپیشلی نیشنل پارٹی، اوورآل اے ملک ءِ کہ است انت، بلوچستان ءِ اور اے ملک ءِ کہ است انت دراہیں ڈیموکریٹ، دراہیں پروگریسو، لیبرلز، محنت کش، مزدور، کسان، درستانی واسطہ بلاہیں لاسے۔ تو قاضی صاحب ءِ کہ است انت ریپلیس کنگ یا اے لاس ءَ را کہ است انت ریکور کنگ چو جلدی آسان نہ ایں۔ اور باید ہمیشی کہ قاضی صاحب مئے تہا بوتیں، اے جہد ءِ ہمراہ بوتیں، لیکن اشی کہ آ فیصلہ کہ است انت ڈیوائن فورسز کناں، اللہ تعالیٰ کنت، مئے دستی کارے نہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی کہ اے سکیں گرانیں ساعت کہ ما قاضی صاحب ءِ جنازہ ونت، یقیناً مئے برداشت ءُ اوپار ءَ چہ ڈن ایں، بلے ما ہمے گوشاں کہ قاضی صاحب مئے استادے حیثیت ءَ، سیاسی راہشونے حیثیت ءَ ہمیشہ اے دار ءِ تہا یاد کنگ بی ءُ علاقہ ءِ تہا قاضی ءِ نعم البدل پیدا کنگ چو مشکلیں کارے۔ ءُ قاضی ہر وقت ءَ پجارگ بوتہ شہ جہد ءِ نام ءِ سرا، شہ وفاداری ءِ نام ءِ سرا، سنگتی ءِ نام ءِ سرا۔ ءُ منی نزیک ءَ قاضی ءِ خلوص بے ہیال کنگ نہ بی۔ من وتی الفاظ ہمیشہ من دعاگو اللہ تعالیٰ قاضی ءَ مغفرت نصیب بکا ءُ قاضی ءِ خاندان ءَ را صبر ءُ اوپارے بداں۔ اچھا سر، قاضی غلام رسول صاحب، آئی ءَ نودربری زمانہ چہ بگر تک گڈی ساہ ءَ آئی ءَ راج دوستیں ءُ قوم پرستانہ سیاست کتا ءُ شما یگما ہور یکے علاقہ تا بوتگے سیاست کتا، تو آئی ءِ کرد ءُ شخصیت ءِ بارہ چی گوشے؟ قاضی غلام رسول اسکول ءِ زمانہ چہ منی کلاس فیلو بوتا۔ ما پدا کالج ءَ چہ بی ایس او ءِ کسیں جد و جہد ءَ ما یک جاگہ بوتگاں۔ قاضی ءَ مارشل لائی دور ءَ کسیں وتی ہما جد و جہد ءِ وجہ ءَ کسیں آئی ءَ را کوڑا ہم جنگ بوتا، قید بند ہم مئے صعوبت ہم آئی ءَ برداشت کتگاں۔ قاضی ما سمجھیں کہ قاضی روگا چہ مئے علاقہ خاص کر کیچ گوشے، مکران گوشے یا بلوچستان گوشے، یک بہادریں سیاسی کارکنے ءَ چہ کسے زبر بوتہ۔ قاضی ءَ کسے نیشنل پارٹی ءِ دور بہ بی یا بی ایس او ءِ دور بہ بی، آئی ءِ جد و جہد، آئی ءِ سیاست کسے غریب پرور بوتہ، آ کسے عوام دوست اور قوم دوستیں کسے سیاستدانے تو آئی ءَ را گوشت کنے۔ ما ہمے سمجھی کہ قاضی ءِ وفاتی ءَ بعد کیچ خاص کر اور مکران یک عظیمیں یک سپوتی ءَ چہ کسے زبر بوتہ اور ما ہمے سمجھی کہ مارا درسنانا قاضی ءِ اے سیاست ءِ رندگیری کنگ لوٹی۔ جی منتوار، ما سرپد باں کہ قاضی صاحب ءِ مرچی بیرانی پہ بلوچ راج ءَ مزنیں نقصانے۔ قاضی صاحب ءَ وتی جوانی ءَ چہ کسانی ءَ بگر تہ نودربری ءِ عہد ءَ بگر تہ آخری ساہتاں بلوچ سیاست، بلوچ راج، بلوچ مخلوق ءِ واستہ جہد کتا، بی ایس او ءَ بوتا، بی ایس او انتہائی سینئریں کیڈرے بوتا، پروگریسو یوتھ موومنٹ ءِ مرکزی آرگنائزرانی توکا شمار بوتا۔ و پدا علاقائی سیاست ءِ حوالہ تو بچارے مزنیں رولے، مزنیں کردے بوتگے۔ مرچی آہانی، آئی سوگوارانی کسے موجودگی ءَ ما محسوس کت کنیں کہ کیچ اوورآل مرچی کسے دل پدردیں و آہی گما کسے شریکیں، آہی کمی ءَ محسوس کا۔ و انتہائی بلائیں گیپ کریٹ بوتا، من سرپد باں قاضی صاحب ءِ روگا چہ۔ و اے گیپانی فل کنگا بازیں وہدے، بازیں مدتے لگیت۔ تو مارا افسوس انت، اے کمی ہمیشہ محسوس بی۔ و امید انت کہ آؤکیں پدریچ آہی جند ءِ پسماندگان واجہ ءِ رول ءَ پلے کنگ ءِ جہد ءَ کننت، دیما برنت۔ چہ دوستاں چہ پیش قاضی ءِ شخصیت ءِ تو بارہ گپ جنیں۔ قاضی یک شریں سیاسی و شریں و نظریاتی و تنظیمی سنگتی بوتا۔ ما دائما آ دیستگ آ تنظیم و تنظیم کاری و سیاست و سیاسی عمل ءَ دیما برگ ءِ واسطہ جہد کنگ ءَ بوتا۔ قاضی ءِ وڑیں مردم من گوشاں آئی ءِ کلا صدیاں چہ پر نہ باں و ما قاضی ءَ ہمیشہ ءِ واسطہ یات کناں و آئی ءِ خدماتاں بلوچ سیاست توکا یات کنگ باں۔ قاضی صاحب، قاضی غلام رسول صاحب، واجہ ہدا آئی ارواہ پہل بکنت۔ قاضی غلام رسول صاحب یک زندگیں ارواہ ءِ واہند بوتا، یک زمانگے ءِ سیاسی چست و ایری ءِ بنشت ایر کنوکاں چہ شمار بوتا۔ و قاضی صاحب ءَ آخری زمانگ ءَ کہ میئر شپ رست، ما آئی ءَ دیست کہ یک پریکٹیکلی ہم آئی ءَ ہرچ گپے کہ جتا، پریکٹیکلی آئی ءَ کتگ و پیش داشتا۔ پچا میئر شپ ءِ زمانگ ءَ ما دیستا انچیں بر بوتا کہ چو کہ عبید صاحب ءِ گوشگ ات، جاگے آسے کپتا، جاگے گٹرے معاملہ بوتا، دست وت گون بوتا گون۔ پچے دا وھدے کہ یک سسٹمے ءَ را سروکے بی، آ سسٹم شرتر کار کت کن۔ قاضی صاحب یک شریں ذمہ داریں سروکے ات۔ قاضی صاحب ءِ سیاسی ذمہ داریاں، سیاسی کرد ءَ چہ ابید آئی ءِ راجمانی سماجی کرد ہم سک باز ات۔ مانی دعائیں گوں واجہ ہداوند ءَ کہ خدا آئی کاراں شر بکنت۔ قاضی صاحب تعریف ءِ محتاج نہ انت۔ قاضی صاحب ادا میئرے بوتا، پورا و براتے بوتا، مردمانی خدمت کتا۔ یک اشی کہ منی کل مردم پریشانی ہمیش انت، قاضی صاحب ادے اے وقتا ما مرتیں زندگ بوتیں، بلے نوں چونکہ بیماری ءَ گپت کرونا، کرونا کس ءَ معاف نہ کن، تو اے سرجی ءَ، بلے قاضی بلائیں سرستی بوتا، بلے آئی ءِ وڑیں مردم پیدا اکثر نہ بی۔ مختصر منی گپ اش انت، من برداشت کت نہ کن قاضی ءِ زیادہ تعریف ءَ وجہ۔ منی خیال ءَ سنگتاں ہمے وڑ قاضی صاحب ءِ تعارف ہم آڑ کو، منی کرا دگہ مزید پردہ لفظی چو نہ بچتا کہ ما اے تعارف ءَ بکیں، بلے اے گپ زانگی پرچہ مئے علاقہ ءِ حلقہ ءِ مردم بوتا، قوم پرستی حوالہ چہ، غریب بزگ ءِ حوالہ چہ، ایڈمنسٹریٹر ہم شریں بوتا، وتی دیم ءَ پیش داشتا۔ آ ٹیم تربت شما دیتا و مرچی ہم آئی جنازہ اے گپ ثابت کو کہ ادے مھلوک ءَ ظاہر یقیناً آئی ءِ ہمدرد بوتا و یک شریں قوم پرست بوتا۔ ایشی ءِ انوگیں مطلب نقصان، آئی ءِ بلائیں نقصان بلوچ قوم ءَ و ادے بزگیں مھلوک ءِ عوام ءَ۔ نماز جنازہ کل و کسارت ءَ پد پرس پاتیا ءِ پتر ءَ سیاسی، چاگردی، بیپاری و زند ءِ ہمک تک و پنات ءِ مردم ساڑی اتاں۔ رپورٹنگ ٹیم و عکس کش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔